او ڳالھ تے سݨ نا بھئی۔ او کھڑو عرفان دے پترا۔ میں بیگ تیار کرائی کھڑا، میݙا بیگ ہی خراب کروں۔ ہاشمی صاحب، لا الہ الا اللہ محمد رسول اللہ، کوئی ڳالھ۔ کیا کرنا؟ کوئی ساری ڳالھ۔ کیوں کھڑے ہو؟ ویندے پئے ہیں۔ وجہ ݙسو۔ اتھے سر پریس جاتے۔ ہیں؟ سر، اساں کوئی ڈائری نہیں۔ او کیڑھے پیسے بندے؟ سر، کوئی ڈائری نہیں۔ کیڑھے، کیڑھے؟ ارے، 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 توں کیڑھے پیسے بندے؟ نہ، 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 نہ۔ ہاشمی صاحب، جناب پراݨے سیاستدان ہیں سر، اساں تو نہ، نہ، میں تو اچھا، اساں کوئی نہ تے ڳالھ کیتی۔ میں کیا کر سکدا؟ اے ساݙے کول کوئی اے بڑا کھڑا ہے کوئی۔ اے ہݨ نکلیا، موٹر سائیکل تے ویندے پئے سر، ویندے پئے۔ انہاں جان کیوں ݙتی ہے؟ سر، ویندے پئے۔ ویندے پئے سر۔ کوئی ہاشمی صاحب، کوئی لمبا بھر کر کوئی ڳالھ ہی کائنی حقیقت۔ ہاشمی صاحب، اساں تہاݙے خدا دی قسم پیروکار ہیں۔ اساں تہاݙے پارٹی دے ہاں سر۔ نوکری مجبوری ہے سر، ساݙے پارٹی۔ جی سر۔ گھر دے وچ تاں جی، جی۔ اے نذیر شاہ صاحب جیڑھے جناب دے کزن ہن، انہاں دے ماتحت نے۔ نذیر شاہ صاحب مخدوم رشید والے۔ اگر بھرا کوئی حکم تھیوے، او تاں پکڑ لینا۔ نہیں سر، نہیں۔ تہاکوں نہیں سر، بے فکر ہو جاؤ۔ ایسی کوئی ڳالھ نہیں سر۔ نہیں سر، نہیں۔ میں تو بیگ چا نہیں سر۔ صاحب، اساں تہاکوں حلف نہ تے کوئی ایسی ڳالھ نہیں کرنا، اساں کھڑے ہیں، کوئی مسئلہ نہیں۔ کوئی شے کیا نہیں سائیں، چلی، ہݨ چلی۔ اچھا سر، ہݨ بھیج ݙیوں، آکھو بھئی کوئی ایسی ڳالھ نہیں، تاں ٹھیک ہے سر۔ اے ساݙا بندہ، ایسا کوئی ایسی ڳالھ ہوئی وی نہیں جناب۔ کوئی ایسی ڳالھ نہیں۔ کوئی نہیں گڈیاں سر۔ نہ سر، نہیں جناب، کوئی مرنا سر کسے نے جناب۔ سر جناب، کسے نے۔ سر تھاݨے نہیں سر، اسپیشل تھاݨے۔ جی سر، یہ اسپیشل۔ کوئی نہیں سر، ایسی کوئی ڳالھ نہیں۔ یہ آندا بھی۔ انہاں دا بھرا۔ کوئی مسئلہ نہیں۔ ہاشمی صاحب، کوئی مسئلہ نہیں جناب، تے سینئر، تے سینئر تھئی۔ اشرف، اوئے میں تاں بیگ چائی کھڑا گھن ڄلدے۔ سر، نہیں۔ بیگ چائی۔ نہیں سر، نہیں سر۔ کوئی نہیں۔ ساݙے بزرگ ہیں کوئی۔ ساݙے بزرگ ہو سر جناب۔ ساݙے بزرگ ہو سر۔ نہیں، نہیں، سر، حاضر ہیں۔ چلو ٹھیک ہے، آوے سو کوئی ڳالھ نہیں۔